السلام علیکم سنگت، تساں سمجھو جیویں ڳالھ ہے ایویں، ٹھیک ہے نا؟ میں ہک جاہ تے رہندا پیاں، میں تہاکوں ڳالھ سݨیندا پیاں۔ ہک بندہ وچیندا ودا ہا ٻچے، او آ ترٹے، اوں میݙے کولوں پچھے، حال ہے کاکا، کتھاں ٻاہندے، کیا حال ہے، کیویں حال ہے؟ میں آکھیا خیر ہے، ٹھیک ہے، اللہ دا شکر ہے، طبیعت صحت ٹھیک ہے۔ میں آکھیا فٹ فاٹ ہے۔ او آکھے تے کاکا وضو شضو ہے؟ میں اوندے کولوں پچھیا، چاچا کیا شے چئی ودے، کیا بلا ہے؟ او ڈبہ دا لݙی ودا ہا جیویں آرام۔ میں اوندے کولوں پچھیا، کیا بلا؟ او آکھے، کاکا میں ٻچے وچیندا وداں۔ میں آکھیا، ٻچہ کیویں لئی ودے؟ اللہ دا بندہ میکوں ݙس تے، میں ودا گھندا بھاݨ تے، چلو میݙا بھاݨ ہے۔ میں آکھیا، ٻچے میݙے جیڑھا ہے، میں گھندا رکھساں میں۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے بھائی، او آکھے۔ بس اݙو ہک ڄݨے میکوں سمجھا کھڑا ہے، اوں آکھے، اے میکوں کوڑ مار ڳئے، ایکوں تائیں ٻچے لٹݨے۔ میں آکھے، چھٹ ونڄ تابعدار، میں آکھے، میں مجال کراں، میں تیکوں اے 5 منٹ دی کھیݙ لٹ ݙیساں میں۔ ٹھیک ہے۔ خان صاحب، بابا کہیں ویلے میں چاچے کوں ٻچے ݙکھا لوں، چاچے میکوں ٻچے ݙکھا، میں آکھیا، چاچا کیویں ٻچے ݙیندا ودیں؟ ہاں۔ اوں آکھے، 250 روپے دا، 300 روپے دا ہک ٻچہ ݙیندا۔ میں آکھیا، چاچا واہ، دانی کولوں ݙر، مرݨا کائنی، اللہ کوں جیندے ݙیوی ݙیوݨی۔ ٹھیک ہے۔ میں آکھیا، رسول دے واسطے ہی خدا دا ناں من، میں آکھیا۔ ہاں، چھت ہی۔ میں آکھیا، چھت ہی کیا ہی، او خدا کولوں ݙر وے، شالا پل ہیٹھ آویں اللہ بھاویں، میں آکھیا، چلیندی جاہ تے فوت تھیویں، شالا پل کوئی نہ کرنی۔ ٹھیک ہے۔ ہے نا سنگت؟ ہاں۔ اچھا، او آکھے، وے میݙا لہو نہ پی، او آکھے، ٻچے گھن تے گھن، میں آکھیا، وے گھن تاں بھڑ تے کیا کرینے، میں آکھیا، ڈبل دا پترا، میں آکھیا۔ ٹھیک ہے۔ اوں پچھے او آکھے، ٻچے میں مکیندے مکیندے 150 روپے دا پٹھا مک ڳئے۔ ہاں۔ ہاں، سنگت۔ ہاں۔ ڳالھ تے توجہ کریسو۔ کمنٹ لازمی ݙیسو۔ ہاں، کمنٹ اچ ڳالھ چس ݙیوے، کمنٹ ساکوں لازمی کریسو۔ ہاں۔ نہ تاں ساکوں واپس کریسو۔ جی ہاں۔ بس ڳالھ کوں جیڑھا ہے ٹریندے پئے، ٻہوں لمبی کہاݨی ہے۔ بس کہیں ویلے جیڑھا ہے، اوں میکوں ݙسے، با میں اوں آکھے بندہ آ ڳئے جیویں با میں پلو چا بھر۔ کوٹھے اچ ٻچے چھوڑ ݙتے نوں، پلو بھر کے میں کوٹھے اچ ٻچے چھوڑ ݙتے نوں، چھوڑ کے میں اوں آکھے میں پیشاب ٻیٹھا ہاں۔ با جے میں پیسے ولیا نہ میں ݙینا۔ اوں آکھے وے اللہ دا بندہ پیسے میکوں پیسے ݙے، میں آکھے توں فوت تھیندا پیا، تھیویں فوت اللہ بھاویں، میں اوں آکھے میں۔ ٹھیک ہے۔ میں آکھے وے ظالم میں کوئی حیا کر، میں ایویں کروا کوٹ تے سہی میں چا کے میں ٹر پیاں۔ با او کہیں ویلے گھنٹے ݙیڈھ دے بعد اوں آکھے میں کلاشی چا تے میں ݙریساں، میں آکھے کیہاں ساݙے گھر وڑیا کھڑے، وے فوت تھیویں اللہ بھاویں، نکل ونڄ۔ بس او ڄݨا آ ڳئے، اوں آکھے حال کاکا اتھاں چکریندا کھڑے، اوں آکھے ساݙے گھر ہی چا ونڄے، اوں آکھے شالا شیل تھیویں، اوں آکھے برباد تھیویں، اوں آکھے تیکوں قہر ہیٹھ اللہ بھاویں ٻوہڑ دے پترے لڳنی، اللہ بھاویں اے موت آوی، اوں آکھے پترے دے ٻوہے نال۔ شالا سیل تھیویں، اوں آکھے۔ اوں آکھے کاکا ایویں ڳالھ ہے، اوں آکھے میݙے کول ہک بندے ٻچے گھدے، او ٻچیاں والا ہوݨ آلا پیا، میکوں پیسے ݙیوݨے۔ اوں آکھے کتھوں ٻچے ہے تے کتھوں بندہ ہے؟ اوں آکھے گھر ساݙا ہے، اوں آکھے تے اللہ دا بندہ، او تیکوں کوڑ مارے سارا لُکا نکل، اوں آکھے۔ کہݨ لڳا، اوں آکھے بھائی سئیں پیسے رکھے چار تے ٻئے، اوں آکھے بھیݨ دا تیتا وے نہیں جا تیکوں میں پچاواں۔